اکیڈمک فیکٹری۔ مرچی مئے ویڈیو جوڑ کنگ ءِ مول ءُ مراد ایش انت کہ پہ ہما سنگتاں کہ ٹیسٹ بیچ ءِ واسطہ وتی فارم فل کتگ انت، ہماہانی واسطہ انت۔ آ چو اے وڑا کہ کراچی یونیورسٹی سک مزن انت۔ نوں اے گپا چہ شما ہچ وڑ کنفیوز مہ بئے۔ ما بی ایس یو ءِ سنگتاں یک اکیڈمک ایڈمیشن کمیٹی بہ جوڑ کتا پہ شما۔ آئی کار ہمیش انت کہ شمئے ہیلپ ءَ بکن اور شما آئی گوما شوقیں وڑے ءَ رابطہ بکنے۔ اور کراچی یونیورسٹی چو کہ شما زانے کہ سک مزن انت، آئی ڈپارٹمنٹ بھی سک دور دور سرا ہاں، دوریں دوریں جاہانی سرا ہاں۔ او ہما کہ ٹیسٹ ءِ روچا شمارا سنگت شمئے ہمراہ بنت گوں، شمئے ہمراہاں شمارا زوراں، شمئے سینٹرانی چکا وت براں رسیناں، شپا ذمہ داری گوما اور آئیا چہ بعد شمئے گوما ننداں و کراچی یونیورسٹی حوالہ ءَ کہ آئی طریقہ و کار چی آں، ہمایانی بارے بھی شمئے گوما ڈسکس کناں۔ اور ہر ہما سنگت ای چیز واسطہ کنفیوز ایں، ہچ وڑ کنفیوز مہ بی کہ بی ایس یو شمئے واسطہ گراؤنڈ ءَ موجود ایں، شمئے ہیلپ کنگے گا، شمئے ہمراہی ایں اور شمئے آئی ذمہ داری ایں کہ شمئے ہمراہی ءَ شمئے ٹیسٹ جاہا تک شمارا سر بکن۔ شمئے منت وار ایں کہ شما مئے پیج ءِ توکا مئے درائیں چیز ہستا، نمبر، ایڈمیشن کمیٹی وغیرہ نی، ایشانی گوما رابطہ بکنے۔ منت وار۔